الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وخير الأمور عوازمها، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قرأنا هذا الكتاب عن فضيلة الشيخ المفتي محمد شريف خان قاسم الدوندي حفظه الله وأكرمكم في الدارين. قال حدثنا أستاذي فضيلة الشيخ معراج الحق الدوندي عن فضيلة الشيخ شيخ الإسلام حسين أحمد المدني عن فضيلة الشيخ شيخ الهند محمود الحسن الدوندي عن الشيخين الجليلين الكريمين عن الشيخ العلامة قاسم العلوم والخيرات حجة الإسلام محمد قاسم النانوطي عن فضيلة الشيخ عارف بالله شاه عبد الغني المجددي عن فضيلة الشيخ شاه محمد إسحاق التهلوي عن فضيلة الشيخ الأجل والحبر الأبهر شاه عبد العزيز المحدث التهلوي عن فضيلة الشيخ المكرم المخفف شاه حكوم الله المحدث التهلوي. قال أخبرنا الشيخ أبو طاهر محمد بن إبراهيم الكردي قال أخبرنا والدي الشيخ إبراهيم الكردي قال قرأت على الشيخ الطاهر بن أحمد المزاحي عن فضيلة الشيخ شهاب أحمد السبكي عن فضيلة الشيخ نجم الدين غيثي عن الشيخ الإسلام زكريا بن محمد أبي يحيى الأنصاري عن الشيخ عز الدين بن عبد الرحيم بن ناصر الدين المصري الحنفي عن الشيخ عمر بن الحسين المراغي عن فضيلة الشيخ فخر الدين بن البخاري عن فضيلة الشيخ عمر بن طبرزة البغدادي عن الشيخ أبي الفتح عبد الملك بن عبد القاسم عبد الله بن أبي سهل الكروي الكروخي عن الشيخ القاضي زاهد أبو عامر محمود بن قاسم بن محمد الأزدي عن الشيخ أبي محمد بن عبد الجبار عن الشيخ أبي العباس محمد بن أحمد بن محبوب المحبوبي المروزي عن الشيخ الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عيسى محمد بن عيسى بن سورة الترمذي رحمه الله تعالى. اللهم انفعنا ورفعنا بعلومهم وعلومكم أجمعين آمين يا رب العالمين. أنه قال: وبه قال حدثنا يعقوب بن إبراهيم بن سعد قال حدثنا ابن أخي بن شهاب الزهري عن عمه قال أبو سلمة رضي الله تعالى عنها قال رسول الله صلى الله عليه وسلم: من رآني يعني في النوم فقد رأى الحق. وبه قال حدثنا عبد الله بن عبد الرحمن قال حدثنا معل بن سعد قال حدثنا عبد العزيز بن المختار قال حدثنا ثابت عن انس رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال: من رآني في المنام فقد رآني، فإن الشيطان لا يتخيل بي. قال: ورؤيا المؤمن جزء من 46 جزءا من النبوة. जो ख्वाब देखे जाते हैं यूँ कहते हैं कि नबूवत के जुज़ में से 46वां जुज़ है। जो ख्वाब फरिश्तों के ज़रिए से दिखाए जाते हैं या उनकी उसमें मुदाखलत रहती है, वो ख्वाब जो है वो नबूवत के अज़ा में से 46वां जुज़ है। जो शयातीन हैं उनकी वजह से या जहनों में जो हमारे जो है वो चलता रहता है, उसकी वजह से जो होगा वो नबूवत के अज्जा में से उसको शुमार नहीं किया जाएगा। यहाँ पे ये कहते हैं कि जो आप देखते हैं वो नबूवत का 46वां हिस्सा है। ये وبه قال حدثنا محمد بن علي قال سمعت أبي يقول: قال عبد الله بن المبارك: إذا ابتليت بالقضاء فعليك بالأثر. अब अब्दुल्लाह बिन मुबारक रहमतुल्लाह अलैह वो बहुत बड़े जो है मुहद्दिस थे। ये अपने पूरे साल को 3 हिस्सों में तकसीम करते थे। एक तो हदीस पढ़ाने में, क्योंकि बहुत बड़े मुहद्दिस थे, हदीस पढ़ाने में जो बहुत बड़े सही आदमी थे अब्दुल्लाह बिन मुबारक, तो एक तो वो जो है वो उसमें हदीस पढ़ाने में करते थे। दूसरा जो है वो जिहाद में अपना वक्त लगाते थे। 3 में से एक हिस्सा पढ़ाने में, एक हिस्सा जिहाद में और एक हिस्सा अपने कारोबार में लगाते थे। अब्दुल्लाह बिन मुबारक
وہ کہتے ہیں کہ اگر تمہیں قاضی بنایا جائے، تم فیصلہ کرنے لگو، تو اس وقت میں فعلیکم بالعسر، یعنی اس صحابہ کے جو اقوال ہیں، صحابہ نے جیسے فیصلے کیے ہیں اس حساب سے تمہیں وہ دیکھ کر تم کو فیصلہ کرنا ہے۔ عصر کہتے ہیں صحابہ سے جو واقعات پیش آتے ہیں یا صحابہ کے جو اقوال ہیں ان کو عصر کہا جاتا ہے۔ فعلیکم بالعسر اذا ابتلیت بالقضاء، جب تمہیں قاضی بنایا جائے، فیصلے کے لیے، مشاورت کے لیے بٹھایا جائے، تو تمہیں جو ہے وہ صحابہ کی ایک تو حدیث میں جو ہوگا یا صحابہ سے جو منقول ہے اس کو دیکھ کر آپ فیصلہ کریں گے۔ جی وبه قال حدثنا محمد بن علي قال حدثنا النضر قال أخبرنا ابن عوف عن ابن سيرين قال هذا الحديث دين فانظروا عمن تأخذوا دينكم۔ تو یوں کہتے ہیں کہ ابن سیرین رحمۃ اللہ علیہ انہوں نے کہا کہ یہ جو حدیث ہے اس کو آپ کس سے حاصل کر رہے ہیں، یہ دیکھو۔ ایسا نہیں ہونا چاہیے کہ وہ موضوع حدیث آپ کے سامنے بیان اپنی طرف سے گھڑ کر بیان، ایسا نہیں۔ فانظروا عمن تأخذون دینکم، تم کس سے دین حاصل کر رہے ہو، کس سے تم یہ جو ہے وہ دینی بات معلوم کر رہے ہو، اس کو تم غور سے دیکھو۔ بعض لوگوں نے یوں کہا کہ جو ہے وہ لا تنظروا من قال انظروا ما قال، جس کون کہہ رہا ہے اس کو مت دیکھو، یہ دیکھو کہ کیا کہا جا رہا ہے۔ کیوں کہتے ہیں کہ یہ جو ہے ہمیں کیا پتا کہ کون سی بات صحیح ہے کون سی نہیں ہے، ہو سکتا ہے وہ غلط بات کہہ رہا ہم اس کو اچھا سمجھیں۔ اس وجہ سے کہتے ہیں کہ جو محدثین ہیں، جو صحیح ہیں، جو جس پر آپ کو اعتماد ہے کہ یہ صحیح آپ کو سمجھائیں گے بتائیں گے، ان سے آپ دین حاصل کریں۔ تو یہ ابو مصعب جو ہے ترمذی، یہ کیا ہے، بہت بڑے محدث ہیں، انہوں نے یہ احادیث بیان کی ہے، تو اس پر ہمیں ان پر بھروسہ ہے۔ امن تأخذون دینکم، تمہارے دین کو کس سے حاصل کر رہے ہو، اس حدیث کو کس سے حاصل کر رہے ہو، جو ہے امام ترمذی سے۔ تو اس کو جو ہے ہم جو ہے یوں کہہ سکتے ہیں کہ اہل اللہ سے، بڑے بڑے علماء سے فتوے یا ان سے مسائل معلوم کیے جائیں۔ جو کچھ بھی نہیں جانتا ہے اس سے مسئلہ معلوم کرو گے تو وہ جو ہے فوراً موبائل میں جائے گا، موبائل میں جا کر دیکھ کر آپ کو مسئلہ بیان کر دے گا۔ وہ چاہے وہ اہل حدیث نے اس کا جواب دیا ہو یا اہل یہود نے جواب دیا ہو، تو کچھ بھی ہو سکتا ہے۔